بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں اپݨی مونگی کوں تریجھا پاݨی لیندے پیوں تے ساݙی مونگی جیڑھی ہے ٻاٹی تے پھلی تے آ ڳئی ہے تے اوکوں اساں کھاد وی لڑیندے پیوں، یوریا۔ ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ ماشاءاللہ، اے تساں ݙیہدے پیو ساݙی مونگی جیڑھی ہے نا، بالکل پھلی تے ریڈی ہے۔ اڄ ہوا ہی ٻہوں تیز ہے، جیندی وجہ توں اے ݙیہدے پیو تساں، پھلی وی چئی پئی ہے، ٻاٹی وی چئی پئی ہے۔ اساں ایکوں جیڑھا نا تریجھا پاݨی لیندے پیوں۔ تریجھا پاݨی لا تے اساں ایکوں یوریا کھاد وی ݙیندے پیوں۔ یوریا اساں 3 وگھے اچ ٻوری پیندے پیوں۔ تے کیونکہ پھلی دا زور ہے، تے ٻاٹی اتلی پھلی دا وی زور ہے۔ اساں ایکوں چھٹیندے کینسے پئے کھاد کوں، لڑھیندے پیوں۔ لڑھݨ دا مقصد اے ہے، اساں ڄل تے تہاکوں ݙکھیندوں کہ اساں کھاد کوں کی لڑھیندے پیوں۔ اے ݙیہدے پیو تساں ٻاٹی دا فل زور۔ جیڑھے مونگی ٻاٹی چاوے یا پھلی چاوے، کوشش کرݨی چاہیدی ہے کہ ہیکوں سنھے گھر دے وچ پاݨی لاوݨا چاہیدا ہے۔ میݙا ڳلا خراب ہے، جیندی وجہ توں میݙا تھوڑا جیہا آواز کٻیلا ہے، زکام دی وجہ توں۔ تے ہݨ تہاکوں صاف نظر آندا پیا ہوسی کہ اے پوری ٻاٹی کیویں چئی پئی ہے۔ پھل اتوں چیندے، ولا پھل تے جیڑھی ہے نا، پھلی بݨدی ہے۔ کجھ پھل چئی پئی ہے، کجھ پھلی بݨی پئی ہے۔ ہک ترائے سپرے کر گھدے سے، تریجھا پاݨی وی لیندے پئے، بلکہ پنج سپرے کر گھدے سے۔ ڄاوݨ دے بعد اساں ݙو فوراً سپرے کیتی ہاسے۔ سٹریس اچ وی آئی ہے، تساں کوں پتہ ہے۔ ہݨ ماشاءاللہ بہترین تھی ڳئی ہے۔ اے تساں ݙیہدے پیو۔ اے تساں ݙیہدے پیو ڈھورا ہے، ڈھورے دے وچ کیونکہ اے ریت والا پاسا ہے سارا، ریت دی وجہ توں تھوڑا تھوڑا منہ سکائی ودی ہے مونگی، تے اساں فوراً ہی پاݨی لا ݙتے۔ ہݨ جیڑھا ہے نا اساں ایکوں جیڑھا نا پاݨی مسلسل ݙتی رہسوں تاکہ اے سنھے گھر اچ ݙتی رہسوں تاکہ اے سکے نہ۔ سکݨ دے باوجود اے کھڑ ویسی، اے ٻور اپݨا سٹ ویندی ہے۔ کوشش کرݨا چاہیدا ہے کہ ایکوں جیڑھا ہے نا سنھے گھر اچ پاݨی بندہ لائی آوے۔ اے تساں ݙیہدے پیو اساں سرخے اچ پا تے ادھ جیڑھے ڳن بھریج ویندے تے ولا جیڑھا نا اساں کھاد رکھ ݙیندوں، 4 4 5 5 کلو جتنا اساں ایندے وچ رکھ ݙیندوں۔ اور اے لڑ ویندے، ڈرم وچ وی ݙے سڳدو تساں۔ اے ہولا پاسا ہے، ریت ری زمین ہے، ذرا ہک پاݨی لیٹ تھی وے تے سکݨ پے ویندی ہے، تساں صورتحال ݙیہدے پیو۔ تے ہݨ اساں ایکوں سکݨ کینا ݙیسوں مزید، کیونکہ پھلی تے ٻاٹی دا زور ہے۔ ڄل تے تہاکوں ݙکھیندوں کھاد کی رکھیندی ہے۔ تساں اے کھاد ڈرم وچ وی ݙے سڳدو، ڈرم دے ذریعے وی ݙے سڳدو۔ اساں جیڑھا نا شارٹ کم کیتی ودوں، سرخے 2 کلو، 3 کلو، 4 کلو ڳان دے حوالے نال، ڳان دی مناسبت نال ݙیکھ تے اوندے اڳوں رکھ ݙیندوں، او ہولے ہولے گھلدی ہے پئی۔ اے ٻہوں زیادہ سکدا پئے، اے وی ہولا پاسا ہے، ریت والا پاسا ہے۔ اے سارا جوان آ ڳئے، اے ݙیہدے پیو تساں نا۔ اساں ڳان دے مناسب حصے، مناسبت نال اساں اے کھاد رکھ ݙتی ہے، یوریا کھاد ایکوں ݙیندے پیوں۔ اے ہولے ہولے گھلسے پئی، جے تئیں ڳان بھریج ویسی، ایکوں تقریباً ادھ ڳان تھیوے تے اساں جیڑھا نا ایکوں رکھ ݙیندوں، ولا اے ٹوٹل سارے کوں مل ویندی۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، سبسکرائب کریسو اور بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ آوݨ والی ویڈیوز ساݙی تہاݙے کنے پہنچدی رہے۔ اللہ حافظ، وسدے رہو تے ہسدے رہو۔